بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ پی ایس ڈی پی ءِ عمل درآمد ءِ چار ءُ ٹپاسی دیوان بیتگ۔ دیوان ءَ صوبائی وزیر، چیف سیکرٹری، ایڈیشنل چیف سیکرٹری ترقیات ءَ ہوار درستیں محکمانی سیکرٹریز ءَ بہر زرتگ۔ محکمہ ترقیات ءُ منصوبہ بندی ءِ نیمگ ءَ دیوان ءَ بریفنگ دیگ بیتگ۔ درستیں محکمہ جون ءَ چہ پیسر منصوبہ ءَ سرجم بکناں۔ آیوکیں بجٹ ءِ تیاری ءِ پیش نظر سروزیر ءَ چار کلیدی کارگس ءَ چھٹی ءِ سرا بندش جتا۔ جارک ءِ ردا chief minister secretariat, chief secretary office, محکمہ ہزانگ ءُ محکمہ ترقیات ءُ منصوبہ بندی ءَ چھٹی ءِ سرا بندش جتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، بجٹ ءِ تیاری حساس ءُ اہم عمل، درستیں محکمہ ءِ مکمل دستیابی ءُ استعداد ناگزیر اِنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ چہ بلوچستان پبلک سروس کمیشن ءِ امتحان شریں نمبر ءَ چہ پاس بیوکیں کم عمر ءُ باصلاحیت اقلیتی افسر اسسٹنٹ کمشنر کشش چوہدری ءَ وتی کماش ءِ ہمراہ گند ءُ نند کتگ۔ کشش چوہدری ءِ سیادی بلوچستان ءِ دمگ نوشکی ءَ چہ ہست اِنت۔ نصیر آباد ءِ ضلع ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ جار ءَ پد دزگیری، بلوچ زالبول بلوچستان ءَ بیگواہیں مردمانی دیم ءَ نیارگ ءِ ہلاپ زہرشانی روانک کشگ بوتگ۔ روانک ءَ ہواریں مردماں لوٹ کتگ دزگیری بلوچ زالبول یلہ دیگ بہ باں۔ محکمہ کشت ءُ کشار ءُ محکمہ جنگلات بلوچستان ءِ نیمگ ءَ گرین پاکستان ءِ درچ ءَ شجرکاری مہم ایوک ءَ فوٹو سیشن داں محدود اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت مہم ءِ نیام ءَ یک درچکے ہم کشگ نہ بیتگ۔ کراچی ءِ دمگ ملیر ءَ پیدا بوتگیں پپیتا کرن ءَ چہ پاکستانی پجارے۔ پاکستان ءِ وشتامیں غذائیت ءِ پریں پپیتا ملیر ءَ پیدا بیت۔ یک وہدے ملیر ءَ مزنیں کساس ءَ پپیتا پیدا بیتگ، بلے نوں آپ ءِ کمی ءِ سبب ءَ زمین بنجر جوڑ بیگ ءَ اِنت۔ پپیتا ءِ پیداوار ہم اثرمند اِنت۔ اوستہ محمد ءَ پاکستان پوج ءِ حق ءَ روانک کشگ بیتگ۔ روانک ءَ ہواریں مردماں پاک فوج ءَ سہریں سلام پیش کتگ ءُ گوشتگ، پاکستان فوج ہندوستان جوانیں وڑ ءَ پسو داتگ، ما گوں پاکستان فوج ءِ ہم کوپگ ایں۔ جیکب آباد ءَ گاڑی موٹر سائیکل نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ یک مردمے بیران، چشکہ زالبول ءَ ہوار سئے مردم ٹپی بوتگ۔ ویل صدر تھانہ ءِ دمگ پل مسافر ءِ نزیک پیش اتکگ۔ ویل ءَ پد دمگ ءِ مردماں پولیس ءِ کمک ءَ لاش ٹپی اسپتال ءَ سر کتگ۔ شہداد کوٹ ءِ مگسی محلہ ءِ جاہمنند ءِ نیمگ ءَ شہر ءِ دیمروی ءِ کار نہ بیگ ءِ ہلاپ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ، بنکی آسراتی نہ بیگ ءِ سبب ءَ ما جیڑہانی آماچ ایں۔ شہر ءِ گچین بوتگیں جاگیر ہچ وڑیں گامگیج نہ زیرگ ءَ اَنت۔ سعودی سفیر نواف بن سعید المالکی ءَ اداروکی مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوں گند ءُ نند کتگ۔ دفتر خارجہ ءِ ردا گند ءُ نند ءَ دو نیمگی سیادی ءُ درستیں تعلقاتانی درگت ءَ ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ، چشکہ پاک سعودی برادرانہ سیادی گیش کنگ ءِ عزم کنگ بوتگ۔ آیوکیں بجٹ ءَ صنعتانی واستہ مزنیں ریلیف ءِ تیاری کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ پیداواری صنعت ءُ تعمیراتی صنعت ءِ واستہ ریلیف ءِ کڈنی داتگ۔ بنشون ءِ ردا صنعتی خام مال ءِ سرا ود ہولڈنگ ٹیکس ہلاس کنگ ءِ گمان اِنت۔ خام مال ءِ سرا ود ہولڈنگ ٹیکس ہلاس بوگ ءَ چہ ٹیکس ری فنڈ ءِ حجم کم بیت۔ سروزیر پنجاب مریم نواز ءَ گوشتگ، کاشتکارانی دیم ءِ فصل ءِ واستہ ارباں کلدار ءِ سبسڈی دیگ بیت۔ لاہور ءَ سروزیر پنجاب ءِ چیر دستی ءَ دیوان ءَ زرعی ٹیوب ءِ سولرائزیشن اسکیم ءِ جائزہ زورگ بیتگ۔ ویٹ سپورٹ پروگرام ءِ نفاذ ءِ واستہ تجاویز ءِ سرا غور کنگ بیتگ۔ دیوان ءَ زرعی زمین مالکان ءَ گوں ٹھیکیدار ءَ ہم ہوار کنگ ءِ جائزہ زیرگ بیتگ۔ جماعت اسلامی ءِ نائب امیر لیاقت بلوچ ءَ گوشتگ کہ جنگ بندی بھارت ءِ واستہ ناگزیر اِنت، بلے آ مکار دشمنے۔ غزہ ءِ سرا قیامت گوزگ ءَ، میان استمانی قوت اسرائیلی مظالم ءَ بداراں۔ عالم اسلام وتی تحفظ ءِ واستہ کشمیر ءُ فلسطین ءِ آزادی ءِ مضبوط موقف جوڑ بکناں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءِ نیمگ ءَ چہ مسئلہ کشمیر ءِ ثالثی پیشکش ءِ سرا بھارت ءِ رد عمل دیما اتکگ۔ بھارتی خبر ایجنسی ءِ ردا بھارتی بنشون ءِ درگت ءَ گوشگ اِنت کہ بھارت مسئلہ کشمیر ءِ سرا گپ جنگ ءَ تیار نہ اِنت، تنیگت ءَ یوکا ہما مسئلہ باقی اِنت، آ یوکا پاکستان ءِ زیر انتظام کشمیر اِنت۔ دیمپان ءِ وزیر خواجہ آصف ءَ گوشتگ، اگاں مذاکرات بیتے گڑا بھارت ءَ گوں سئے پوائنٹ ءِ سرا گپ بیتے۔ وتی بیان ءَ خواجہ آصف ءَ گوشتگ کہ مذاکرات ءِ نیام ءَ بھارت ءَ چہ کشمیر، ناشرکاری ءُ آپ ءِ درگت ءَ گپ بیتے۔ آئی ءَ گوشتگ کہ ناشرکاری گوستگیں 20 یا 30 سال ءَ چہ بیگ ءَ اِنت۔ پاکستان ہم ناشرکاری ءِ آماچ اِنت۔ خواجہ آصف ءَ گوشتگ، مسئلہ کشمیر ءِ گیش ءُ گیواری ءِ واستہ بھارت ءُ پاکستان ءِ واستہ اے یک شریں موہے۔ حکومت ءَ پاک بھارت جنگ ءُ انوگیں جاور ہال ءِ سرا I am F ءَ بیسہ زیرگ ءِ فیصلہ کتگ۔ بنشون ءِ ردا آیوکیں سال ءَ ٹیکس ریونیو ءِ ہدف جی ڈی پی 11 درسد ایر کنگ ءِ فیصلہ کنگ بیتگ، جبکہ ایف بی are tax ہدف 14,000 ارب کلدار ءَ چہ تجاوز کنگ ءِ گمان اِنت۔ پاکستان ءُ بھارت ءِ نیام ءَ انوگیں کش ءُ چیل ءِ سرا حکومت ءَ I am F ءِ صورتحال ءِ سرا اعتماد ءَ زورگ ءِ فیصلہ کتگ۔ مچھ ءِ نزیک ٹریفک ویل ءَ میر چاکر خان رند یونیورسٹی سبی ءِ وائس چانسلر ہوار چار مردم ٹپی بیتگ اَنت۔ تفصیلات ءِ ردا کوئٹہ ءَ چہ سبی روکیں میر چاکر خان رند یونیورسٹی سبی ءِ وائس چانسلر ءُ ایدگہ چار عملہ ءِ گاڑی یک مال بردار ٹریلر ءَ چہ ٹکر وارتگ۔ ٹپی پروفیسر ڈاکٹر ممتاز بلوچ ءُ ایدگہ کوئٹہ ءَ سر کنگ بیتگ اَنت۔ کراچی ءِ 12 مئی ءِ ویل ءَ 18 سال گوستگ، بلے ذمہ وار مروچی ہم قانون ءِ شکنجہ ءَ چہ آزات اَنت۔ سانحہ 12 مئی ءِ زیر سماعت ہپت مقدمہاں چہ یکے ءِ فیصلہ بوتگ۔ آئی ءِ تہا ملزمان بری کنگ بیتگ، جبکہ شش مقدمہ ناشرکاری گرودار آمدگس ءَ زیر سماعت اِنت۔ دیکھیں، آج پاکستان کی تاریخ کا بدترین دن ہے۔ سیاہ طور پر ہم یوم سیاہ کے طور پر منا رہے ہیں۔ آج پاکستان بھر کے تمام وکلا تنظیموں نے، جو کہ 12 مئی کے دن، جو کہ آج کے دن میں جو کراچی کے اندر جو کھلی دہشت گردی کی گئی تھی، اس وقت کے ڈکٹیٹر پرویز مشرف کے ایما پہ، جو کہ افتخار چوہدری کا بحالی تحریک تھا، آئین کی بحالی تحریک تھا، عدالت عدلیہ کی بحالی کا تحریک تھا، تو اس دن وہاں کے باقاعدہ طور پر کراچی کے اندر سیاسی کارکنوں کو، وکلا کو، سول سوسائٹی کو وہاں پہ گولیوں کا نشانہ بنایا گیا۔ وہاں پہ اس دن باقاعدہ طور پر دہشت گردوں کو کھلی چھوڑ دی گئی تھی۔ تو ہم ہر سال اس دن 12 مئی کو پورے پاکستان میں ہم یوم سیاہ کے طور پر مناتے ہیں۔ بلوچستان بار کونسل ءِ وائس چیئرمین راہب خان بلیدی، ایڈوکیٹ چیئرمین ایگزیکٹو کمیٹی امان اللہ خان کاکڑ ءَ وتی یک مشترکہ بیان ءَ 12 مئی ءِ روچ پاکستان ءِ راجدپتر ءِ سیاہیں روچ قرار داتگ۔ اے روچ ءَ کراچی وکلا تحریک ءِ سرا تیرگواری کنگ بیتگ۔ وکلا ءِ جتائیں سیاسی گل ءِ کارندہ شہید کنگ بیتگ اَنت۔ I would like to announce 100 million rupees for the champion Wasim. And I announce once again all the sportsmen who wants to have any sort of championship in Balochistan, Government of Balochistan is there to support you. Government of Balochistan is always there to support your all endeavors. سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، صوبائی حکومت لیب ءُ گوازی ءِ واستہ گامگیج زورگ ءَ، ٹیلنٹڈ ورناہاں میان استمانی سطح ءَ موہ فراہم کنگ بیت۔ سر وزیر ءَ پاکستان ءَ اولی رند ءَ ورلڈ باکسنگ چیمپئن شپ ءِ کوئٹہ ءَ برجم دارگ ءِ سرا منتظمین ءَ مراد بات دیان ءَ گوشتگ کہ اے بلوچستان ءِ واستہ مزنیں سوبمندی، دژمن ہمک وہد ءَ بلوچستان لیب گوازی ءِ ہلاس کنگ ءِ واستہ کوشست کناں۔ گوادر ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ چہ شہید بیوکیں پولیس اہلکار محمد کماری ءِ سرکاری اعزاز ءَ گوں کل ءُ کسارت کنگ بیتگ۔ زانگ بہ بیت گوادر ءِ جاہمنند پذیر غیر مقامی مزدورانی رہائشی کوارٹر ءِ سرا سلاہ بندیں مردماں ہینڈ گرینیڈ دور داتگ ءُ تیرگواری کتگ۔ ہینڈ گرینیڈ ارش ءَ چہ سے غیر مقامی مزدور ٹپی بوتگ اَنت۔ مستونگ ءَ وانگ جاہ بدحالی آماچے، کھڈکوچہ ءِ لہڑی آبادی، ملخرمہ ءِ گرلز پرائمری اسکول ءِ ماڑی درستیں بنکی آسراتی ءَ چہ زبہرے۔ نودربر اسکول ءِ پرشت ءُ پروش بوگ ءِ سبب ءَ گرم ءِ سرا نشتگ ءُ وانگ ءَ لاچاراں۔ نصیر آباد ءِ پیسریگیں ایس ایچ او علی شیر قلندری ءَ وت کشی کتگ یا آ کشگ بیتگ، آئی ءِ کہول ءِ مردماں زہرشانی کتگ۔ سرکار ءَ چہ لوٹ کتگ کہ آئی ءِ کوش ءِ درگت ءَ پٹ ءُ پول کنگ بہ بیت ءُ راستی دیما آرگ بہ بیت۔ وزیرانی پگار ءَ گیشی کنگ بیگ ءَ، بلے سرکار ءَ عام ملازمانی پگار 37 ہزار مقرر کتگ، بلے ایشی ءَ ابید سرکار ءُ لیبر ڈیپارٹمنٹ ایشی ءِ سرا عمل کنگ ءَ نہ انت۔ ملک اے وہد ءَ وامداری، I am F ءِ شرطانی حساب ءَ بازیں ادارہ بگتگ انت، بلے وزیرانی مراعات پگار گیش کنگ بیتگ انت۔ گوستگیں روچ ءَ صدر پاکستان ءَ صدارتی آرڈیننس ءِ وسیلہ ءَ وزیرانی پگار 2,19,000 ءَ چہ گیش کنان ءَ 5 لکھ کلدار مقرر کتگ۔ کراچی ءِ دمگ ملیر شاہ لطیف ٹاؤن ءِ جاہمنند گوستگیں چار روچ ءَ لین نہ بوگ ءِ سبب ءَ کے الیکٹرک ءِ کارگس ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ شاہ لطیف ٹاؤن ءِ لین زوت بحال کنگ بہ بیت، اگاں نہ ما نیشنل ہائی وے ءَ بلاک کنیں۔